السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بلوچ قوم ءِ میر و منگہیں بچ و دوتگاں، مڑاداریں براتاں، سنگین و مہروانیں مات و گہاراں۔ اے قوم اللہ ءِ بندگی ءِ تہا اے دورا چہ دنیا ءِ ایدگہ راجاں باجے و نہ با، بلے پشتا ہم نہ انت۔ اللہ توفیق بدیات وتی بندگی ءِ ہنچیں عملانی کہ انجام و عاقبتش اللہ ءِ رضا ببیت۔ گپ بوگا ات ہمے آیتے کہ اللہ رب العزت فرمان کن، هو الذي خلق لكم ما في الأرض جميعا۔ او بنی نوع انسان، اے زمین ءِ سرا ہرچی کہ درا شمیگا، پہ شما پیدا کنگ بوتگا، شمے خاطر پیدا کنگ بوتگا۔ اصل گپ ایش انت کہ زمین وت وتی کلیں اسباباں پیسرا اللہ رب العزت پیدا کرتا و رندا پدا انسان آورتا و ایسر جاگہ داتا۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام کہ رب العالمین پیدا فرمائے، علم آدم الأسماء كلها۔ اللہ رب العزت سیدنا آدم علیہ السلام را تمامیں چیزانی نام یاد داتا اور علم داتا۔ مفسر نبیسنت کہ چیزانی نام ءِ ہوریا آ چیزانی وجود و آئینی حقیقت و آئینی خاصیت ہم اللہ رب العزت حضرت آدم علیہ السلام را علم و تعلیم داتا۔ خیر، او بنی آدم، ای جہان تہا ای زمین کہ تو ایشی سرا نشتگے، ای زمین و زمین تہا ہر چی کہ ہست، ای تمام تئی۔ چہ پیم؟ کار بگر، بور، بدے، آخر یلہ کن و برو۔ مزنیں عالیشانیں ماڑی بہ بند، یکے 70 منزل بست، یکے 50 فلور طبقہ بست، یکے 110 بست، دگہ یکے ممکن ہے پادت 1000 منزل یک ماڑی و عمارتے بہ بندی، فرق نہ کنت۔ اے دگرانی انجام، واہند ءِ انجام و عاقبت چی بو، آئی انجام و عاقبت ہم ہمیش بی۔ اے زمین وت وتی کل مخلوقاں فرمان کن لکو وتی کار ءَ بگیشینے، یعنی کنے کہ روت پدا دگری کہ ہمدا ہمے ٹہلان کن۔ اے کلاتانی، اے بادگیرانی، اے تجارت و اے زمینداری و اے چیزانی واہند بی، ٹہلی و شانی کن، بلتی پہمائی۔ چیا کہ ہر یکے رندا دگری پیداگیں۔ اے واجکار پہ روگ ءَ تیاریں یا تیار نہیں، وتی مرضی انت، بلے آ دومی پیداگیں۔ ثم استوى إلى السماء۔ زمین ءِ کارانی اڈ دیگ و جوڑ کنگ و گیشینگ ءَ رند اللہ رب العزت ءَ آسمان طرف ءَ توجہ فرمائینت۔ آسمان در اصل یک حسابے ءَ انسان ءِ سرون ءَ دیم برزا ہرچی کہ رو، پہ انسان ءَ چو اندازہ بجن کہ آسمان گوشی۔ السماء فوق رأسک۔ تئی سر برزی و دیم آنگو آسمان۔ بلے اللہ فرمان کن ادا کہ آسمان وتی یک وجودی داری، سماوات، ارض۔ ارضین ہم یک جاہے قرآن پاک ءِ تہا۔ سماوات یعنی بازیں آسمانے۔ ایشی معنی ایشی کہ اللہ ءِ آسمان یکے نہ۔ هو الذي خلق سبع طرائق۔ اللہ رب العزت ءَ ہفت راہ و رہبند کہ ہم ہمیں آسمان پیدا فرمائے۔ ثم استوى إلى السماء۔ چہ ایدگہ کارانی گیشینگ ءَ رند اللہ رب العزت متوجہ بوت آسمان ءِ کار و گم و گیگ کنگ ءِ طرف۔ آسمانی جوڑ کرت، تیار کرت، برابر کرت، یلہ۔ انسان ءِ وس و در و توان و طاقت تا چہ اندازہ ایں آئی زور تا ہمودا کار کن، چود و آدیم انسان و چیزے نہ گندی، نوں کہ نہ گندی، گوشی نے۔ برے برے ذہن ءِ تہا کیت کہ انسان ہم ہما شپ ءِ نشانگ ءِ چگل دیوک۔ یک علاقہ یا مشہور ات کہ علاقہ ءِ مردماں فیل ہچ بہ نہ دیست ات۔ ملک ءَ نیست ات، چہ در دگہ جا فیل نیاہت انت ادا۔ اے ہم پہ فیل ءِ چارگ ءَ دگہ ملک و ڈیہے ءَ نہ شت۔ گڑا یک برے شپے، بے ماہیں شپے ءِ سر شپا مردے وت وتی فیلا پہ مہمان شونی ہمے میتگا آہت کہ شپا روچ بکنت و دیما برو۔ ادا کہ میتگ ءِ مردم سہی بوتن کہ فیلے آہتا، چراگ و چیزے نیست ات کہ آ چراگ ءِ روشنی ءِ تہا فیلا مکمل پچار، پمشا دستش جت و فیصلہ اش کو۔ یکیا فیل ءِ لوس دستا کپت، یکیا گوش دستا کپت، یکیا دم دستا کپت، یکیا دست و پاد دستا کپتا۔ رندا پدا ہر یکے وتی پیما گو کہ فیل اشیں، آئی گو فیل اشیں۔ او انسان، اللہ رب العزت ءَ کہ اے آسمان جوڑ کرتگاں، ایشانی پراہی و اے پہنادانی تہا کتاب کہ بحث کننت، انسان حیران بی، بلے حیرانی ءَ اود بل ادا پچار کہ جدید دورا وقتی کہ فضا و ڈن چہ زمین مدار و گرفت و کشش ثقل و در وقتی کہ دست دراج کنگ و چیزی چارگ و پٹگ شوہاز کرت، اللہ مہربانی ءَ انسان تا جاہے کہ سر بو، نو عرب جست کا کہ چہ اے زمین ءَ تا ماہا فاصلہ چینکہ وقت ایں؟ چہ زمین ءَ تا فلان سیارہ ءَ چینکریں، چہ اودا تا اودا چینکریں، گڑا تو زانے کہ اللہ اے جہان چہ اندازہ پراہ ایں۔ و اے پراہیں جہان ءِ تہا اللہ چے و چے آباد کرتگ۔ 18,000 مخلوقات ءِ گپ ہستیں قرون وسطی ءِ تہا، اسلامی ابتدائی یعنی تا درمیانی قرن کہ ہما دور و روچانی محققانی قول ہمے بوتا کہ جاندار و ساہداریں مخلوقات 18,000 قسم۔ نون یہ انسان کہ آہتا مجبور ایں کہ آیاں بمنی، چے کہ آیانی متبادل پیدا کرت، جوڑ کرت نہ کن۔ و ہمے مثالا فضا و فضائے تہا پادے ایر کنگ، چہ زمین مدارا درآیگ، اے درا مزن مزنیں خبراں کہ بغیر اللہ توفیق و ہمراہی بوت نہ کن۔ خلاصہ ایش انت کہ اللہ رب العزت ءَ مارا پہ وتی بندگی خاطر پیدا فرمائینتا و اللہ رب العزت ءَ زمین وتی کلیں وسائل و اوزاراں انسان استعمال چیز و سامانی کرتا۔ و گوں ہمے دانکہ مرچی مئے شمئے دیوان آسر بیت و چہ رب گنجیں دربارا دین و دنیا عافیت و سربلندی و قبولیت۔ اہمیت لوٹے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔